نظم کولڈ کافی شاعر کوئی ہراتم کنے وہ تین سیلفی نشان تس ٹریفک سگنل نہ رننگ لائٹ نہ روشن ہونا چہرے جو کر تامبار کرے سس کنا اخوار منع کننگان باوجود اود تینا کاٹو میں پیشن کشا کا گاڑیان اونا نازور کنگا دوک تہوٹی پچام بار بال کرے را زوران پارنگ شروع کرے گا ہیپی نیو ایئر ہیپی نیو ایئر سر مسن سمندر کنارغا چیر گئے شاغان تو سن اردینا ڈول او تینا معصوم استان مجبور سوالات شروع کرے کنے لگک سال نہ دا آخری تو نہ پنے دسمبر شاعر استخانے ہاں نیم شاعر اسیوس یعنی دخانستا دانا شوکز یا نیش کریسوس شاعری انتے کیسا ہی خاموش تینا کولڈ کافی کننگ سٹ جائی جائی نا سے نظم ہمارے دسمبر نہ پنٹ اراٹی نی انکل فراز نہ شیرس نقل کرینس اسے پین سال استدے بے دنیان ابو ابو کنیا مو نظمنی بنفتاسا روم منا گاڑیان کتابیس کتابی دوٹی کنا تنینگان مست پارے ابو مگنی سمائے ارا پیجاٹی و نظم استٹی پاریٹ ای خنتر و نظم کشنگ کیا کنے جوان یاد سکرا صفغاتی و نظم ملاٹ اولی مصریٹی اونا دوٹی تینا دوئے خناٹ کنا بدن نہ ٹپاک بشخندہ کریر ارٹمی مصریٹی او کنتون مخنگس مسٹمی مصریٹی او کنے تینا زندگی پارنگس چارمی مصریٹی اونا زندگی اسٹ پنچمی مصریٹی زمانہ بس ششمی مصریٹی ننا خنتیٹی خڑین کس ہفتمی مصرے خواننگس سٹ تو اونا پارا وراٹ او توکٹیس او دے دسکان معلوم اف نن تو انت مسس او نظم نا آخیر ٹی